ٻیا سݨا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یار، اڄ توں جو میرے کوں مزہ کھوا۔ کیا؟ مزہ۔ او سئیں دوستو، شامن بھائی دی اڄ نویں فرمائش ہے۔ تے اے تساں خود سݨو کہ کیا آہدے، کیا کھاوݨے سئیں؟ مزہ۔ مزہ؟ مزہ، مزہ۔ او سئیں، مزہ کھاندے سئیں۔ حاضر سئیں، چلو مزہ کھواؤں تہاکوں اڄ۔ ٹھیک ہے۔ شامن بھائی کوں اڄ مزہ کھویندے پئے سئیں تے ویڈیو ݙکھایا اینڈ تک، انشاءاللہ مزہ آسی۔ ڄلو سئیں، کیڑھا مزہ ہوندا؟ ڄلو ساکوں ݙکھاؤ مزہ۔ او تساں اڄ تک نہیں کہیں کھادا۔ اچھا۔ ہاں، شہر وچ رہ تے تہاکوں ہی شے دا پتہ کائنی، کیڑھی شے دا کہیں مزے دا پتہ۔ بھلا تے کوئی نہ مزہ۔ آؤ سئیں، مزہ سئیں، آؤ کھاؤ مزہ۔ اچھا دوستو، آ ڳئے ہیں اساں مزہ پوائنٹ تے آ ڳئے ہیں سئیں۔ تے مزہ جان کھوینے۔ ڄلو سئیں، مزہ تھی ونڄے مزہ، اڄ سئیں مزہ تھی ڳیا۔ اچھا دوستو، شامن بھائی دی فرمائش تے مزہ منگوا ݙتے سے، ٹھیک ہے نا؟ تے ہݨ سئیں کھاوݨا کیویں ہے؟ ݙساؤ طریقہ شریقہ۔ بھائی جب جٹ لوک اے ݙکھا آ ڳئے، اے ݙکھا، اے ٻوڑو ہی کوئی نہیں وچ۔ تے ٻیا کیا، بھن تے کھاؤ۔ کیویں کھاندے یار؟ بھائی یار، تساں پتہ نہیں ساری لوک ہیوے کیویں کرا۔ کوئی کپ ہی میں، تے ایں کپ ہی کوئی، والی کوئی چھڑوا ہی تھا ہی۔ والی کوئی چاہ ہی میں اللہ دا بندہ۔ پتہ نہیں کتھاں رہ ڳئے، پتہ نہیں۔ سارے لوک ہوئے پاڳل ہیں، صحیح ڳالھ۔ اے آ ڳئے۔ اللہ دا پتہ، اے کھڑی دیکھو۔ اے حصہ اپݨے کیمرہ مین دا ہے۔ ہاں، اے کیمرہ مین دا حصہ ہے۔ اے یار، اے ٹوپاں کیوں ساݙے دے اتے؟ اے ٹوپاں۔ ٹوپاں ہوئے ہوئے۔ اے کیا شے ہے؟ اچھا، ٹوپاں تے بھاویں جو مرضی ہے، رگڑو۔ اچھا۔ پین تے رکھ۔ اپݨا کیمرہ مین کݙے ڳیا؟ ہاں۔ ساݙے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپݨی چھری نال آپ کرو۔ او سئیں، اے تاں میں آکھ تاں کھڑا تے ہے کہیں بلا دی، او نہ چاڑھی ہے، نہ مٹھی ہے، نہ ٹکر دا سواد ہے، نہ بھاڄی دا سواد ہے۔ اے کہیں شے ہے؟ جیڑھی شے تیں جیڑھی بلا منگوائی آ۔ او یار، میں کہیں کھادا تاں کائنی، ہݨ تساں گھن آئے، ہݨ کیا کیڑھی بلا ہے؟ کھاوݨ میں آکھیا مزہ کھواؤ تے مزہ کھوا۔ اے ہݨ مزے۔ ٻیا وا۔ واہ، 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 پھیتا کٹوائی کھڑے، ٻیا کیا وا۔ کلوا کھڑے۔ تو سئیں بھائی جان، اے کیا ݙے ݙتے سونا؟ اے ونز ہن سئیں۔ زنک؟ زنک۔ زنک نہیں، ونز ہن، ونز۔ اچھا، اے تاں کپاہ اچ پوندی جیڑھی، او اے والی ݙے کݙے آ ڳئی ہے؟ اوئے کپاہ زنک کائنی، میں مرے ٻڈ مرے۔ اساں تاں مزہ کھاسے، اے کنال کھاسے۔ بس۔ بس موت پوی، اے کھاوݨ دی شے کھا۔ کیویں کھاویں جے اے ہک ہڈیاں۔ کی کھاویں جے؟ بنی دی تاں مڑی نہیں ݙیکھاں۔ او ٻڈ مرے، کی پتہ ہے کھا۔ وہ چنگا۔ ہاں بھائی۔ اے تاں باقی کم دی شے ہے بھائی۔ اوں کوں ویزے کوں تاں ایہا ٹھیک ہے یار۔ اے تے کنوں، ویزے کنوں۔ ہاں، او ویزا سے کہیں بلا ہے۔ میں تاں ہݨ بھل ڳیا ہوئے۔ ہاں سئیں، سݨاؤ۔ مزہ آیا کہ نہیں؟ مزہ تاں آیا تہاݙا پیزا دا سیخ کھا کے نا۔ اچھا۔ تے اے جیڑھا ݙتے وے زنک جیڑھی ہے، اے کمال دی ہے۔ زنک، زنک۔ جیڑھا زنک ٹھیک ہے۔ زنک ٹھیک ہے۔ تو ویزا کم لڳا نا؟ ویزا تہاݙا جیڑھا ہے، او بیکار ہے، بابا، ویزا، ویزا ہی کرے تساں۔ پر اے جے زنک ہے، اے چلو جی، تیری فرمائش ہے، ویزا کھاوݨے، اساں کھوائے سئیں۔ چلو، تہاݙی تاں بڑی مہربانی، پر ساکوں تاں چس نہیں آئی۔ چس نہیں آیا۔ پر اے تہاݙی زنک کمال دی بھائی، اے اوکے۔ چلو، والا بھی زنک۔ ہاں، اے تہاݙی زنک ٹھیک ہے۔ ایندے وچ کوئی شک نہیں۔ زنک وچ ہوندا کیا ہے؟ اللہ دا بندہ، زنک وچ وݙے مال ہن ایݙے۔ اے منڈیاں ہن وچ، اللہ دا بندہ، بھائی، اے چوڑے پتے والی اے ݙے، اے ہا وی۔ اچھا، اے ݙے، اے گوڈا، اے ہا وی۔ اللہ دا بندہ، زنک وچ بڑا مال ہا، اللہ دا بندہ، اے ڳالھ ہے نا۔ کھلدا کیڑھا گوڈا؟ بھائی، اے گوݙا، مرغی دا گوݙا، آ ݙیکھ۔ اچھا، اچھا، میں کٹے دا گوݙا۔ اے اللہ دا بڑا اہم شے ہے، اے مکھ۔ اچھا، مکھ، مکھ ہے۔ اے مکھ ہے جیڑھی، اے اہم شے ہے، اے کھادی کرو۔ ایندے وچ جوڑاں درد نہیں پوندا۔ ہر شے کمال ہے ایندے وچ، اللہ دا بندہ، اے کرو۔ اے زنک جیڑھی ہے۔ ٹھیک ہے، مزہ آ ڳیا نا۔ اچھا جی دوستو، تساں سݨدے ٻیٹھے وے، اے وینز کوں آہدا ٻیٹھے زنک، زنک آہدا ٻیٹھے۔ Wings, wings. Wings? ہاں، ونگز کوں آہدا ٻیٹھے زنک، ٹھیک ہے نا؟ زنک او وی جیڑھی کھاد ہوندی ہے، جیڑھی فصلاں وچ ہوندی ہے۔ تے اے کیا ہے؟ اے مرغی دا لیگ پیس ہے۔ عید سمجھ آندی ہے؟ کانا، کانا، ایہا زنک ہے، ایہا۔ توں پرچی تے ݙیکھو چا، ایݙے زنک لکھی ہوئی ہے، اندھارا کائنی۔ بڑے ہوئے بندے پاڳل ہونے، ݙیکھ، اے زنک کانا۔ ݙیکھ، ݙیکھو میاں، اے لکھیا کھڑے زنک۔ اے تم لکھیا کھڑے، او توں پیزا لکھیا کھڑے۔ تلے زنک۔ ٹھیک ہے جی، زنک کھادی ٻیٹھے ہیں اساں، میزا بھی کھادی ٻیٹھے ہیں۔ ݙیکھو اللہ خیر کرے۔ ݙیکھو، جیندے جاڳدے جوان سے کجھ نہیں سنا۔ ٹھیک ہے۔ دوستو، ایندا ویزا نہیں کھاوݨا، ٹھیک ہے؟ زنک کھا گھدا ہے، ٹھیک ہے؟ ایں کنوں زنک تو ٹھیک ہے۔ او شے کھا گھدا ہے۔ ویزا ٹھیک ہے، نہیں جوان آ گئے۔ ہاں، اے ٹھیک ہے۔ ݙیکھو سئیں، ہݨ بل بھی آ ڳئے۔ تعویذ آ ڳئے۔ اے ساݙا تعویذ آ ڳئے۔ کھادا اساں چھڑا ہک زنک سے۔ تے اے ویزا کھادے سے تے بل آ ڳئے سی ٹوٹل 1630 روپے دا۔ کیا لکھی ہوئی کاکا 1630 روپے دا، اوئے؟ اے کمپیوٹر ڳلے، اے ݙیکھ گھنو، مطلب تساں کوں کوڑ ماری ٻیٹھے۔ اے تلوں ٹوٹل لکھیا کھڑے وے، اے 1630 روپے۔ اے 10 10 روپے کے ݙن، 90 روپے دی کیا ہے، ونی کا؟ گلاس ہے۔ گلاس اساں چاہ دا تھوڑا بہت گلاس۔ ہاں۔ او لالا، گلاس دے پیسے اساں نہیں کہندے، آپ دا چاہ واسطے۔ اے واپس کر۔ 10 10 روپے دا گلاس ٹھوکی کھڑ ڳئے۔ اے پنج دا کیا ہے سئیں؟ پنج دا؟ ہاں۔ 5 روپے دا ٹشو۔ واہ، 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 صاحب، تساں پیزا کھاوݨ آئے۔ ایویں کھوئی پیزا، اللہ دا بندہ، جو تاں صحیح توں۔ با میزا کھادی والی میں خرچے تے تھیندے۔ توں جو تے میزا دکان تے، میزا دکان تے گھن، اللہ دا بندہ، تیکوں چس آ ونڄے۔ اچھا۔ ہاں۔ پیسے وی ہیندے کولوں گھٹ۔